تو مرچی انشاءاللہ ما واجہ دومی سانگ بابت وانیں۔ ہنچو کہ شما معلوم ہے، بی بی خدیجہ رضی اللہ عنہا آ 10 نبوت سالا وفات بی۔ پدا ہمیں سالا اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا سانگ کت۔ تو ادا سانگ اولی کہ ہستیں بی بی عائشہ یا، اور یعنی نکاح کو صرف، بی بی عائشہ گوں ایوکا نکاح کو، رخصتی گوشاں سیر نہ کو۔ چاہیے چہ بعد فوراً بی بی سودہ رضی اللہ تعالی عنہا گوں ما نکاح کو تو سیر کو دوئیں۔ یعنی مکہ توکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم نکاح و سیر کہ بیت، آ حسابا دومی جنین گڑا بی بی سودہ۔ ہشک نکاح حسابا بی بی عائشہ۔ بعض علماء گوشی کہ بی بی سودہ نکاح ہوں پیسرا بیتا، بلے صحیح تر ہما معلوم کہ بی بی عائشہ نکاح پیسرا کو اور دومی نکاح بی بی سودہ رضی اللہ عنہا اور سیر ہم کو۔ چمو استا یہ ذکرہ پیسرا کنے کہ سیر ہم مکہ توکا بیت۔ تو بی بی سودہ بنت زمعہ ابن قیس ابن عبد الشمس، اے نبی صلی اللہ علیہ وسلم یکیں قریش خاندان ہے۔ عامر ابن لوئی، لوئی کہ واجہ بن پیرکاں چہ یک پیرکے، ہمدا واجہ گوما ہور بیت خاندان حساب۔ ہمدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوما ہور بیت۔ مات نام شموس بنت قیس ابن زید۔ بی بی سودہ رضی اللہ تعالی عنہ دگہ برات ہم بیتا، مالک ابن زمعہ، یہ ہما برات ہیں کہ یہ اولا مسلمان بیتا، سابقین شوشاں۔ بی بی سودہ ہوں اولی مسلمانان توکا گوننگو کہ اولا کہ مسلمان بیتگاں، بی بی سودہ اور آئی برات اور شاں ہجرت کو حبشہ نیمگا، حبشہ نیمگا گونتا۔ ہجرت، اولی ہجرتا گونتا اور دومی ہجرتا پدا ہمیں پیما عبد بن زمعہ دومی برات آ ہوں آ ٹیم مسلمان نہ، بل رندا مسلمان بیت، رندا مسلمان بیت۔ تو عبد بن زمعہ اشی وقتے کہ واجہ گوما بی بی سودہ نکاح اشکو آ ٹیم کافر۔ گڑا اے سک زہر بیت، سک زہر بیت۔ اور حتیٰ کہ وت سرا ہاک مار رہت۔ چہ زہرا وتی سرا ہاک مار رہت کہ چونے سانگ بندی بیت، چونے سیرے بیت۔ بلے رندا پدا وقت مسلمان بی نی وت سرا وت کندی پدا کہ من چونے یعنی مردمے تاں کہ من واجہ عظیم ڈولیں یک مردمے من وتی گوہار سیر دات و پدا من وتی سرا ہاک مار رہت۔ یعنی گمراہی منی چچو بیتا۔ سیدہ سودہ بنت زمعہ رضی اللہ تعالی عنہا نبی صلی اللہ علیہ وسلم کہ ہستیں حدیثانی روایت کنوکیں بعض حدیث ہم، اور امام ذہبی رحمۃ اللہ علیہ انچو فرمانی، اول من تزوج بها النبی صلی اللہ علیہ وسلم، اولی سیرہ بی بی خدیجہ چہ رند کہ واجہ باقاعدہ سیر کت، یعنی نکاح و سیر کت۔ سیرہ چہ پیسر بی بی سودہ گوشی، آیا پیسرا دگہ سانگے ہم کتگا، جنوزامیا۔ واجہ گپت جنوزامیا۔ آ سانگے واجکار نام سکران رضی اللہ تعالی عنہ، آہوں صحابی، آہوں مسلمان بیت، آیا ہوریا ہجرت کو، اول سرا کہ مسلمان ہجرت کو، انچو کو پیسرا بیان کتا، ہجرت کو آن توکا اے دوئیں گون تا مردین جنین، بی بی سودہ اور سکران رضی اللہ عنہ۔ بی بی سودہ واب دیت کہ نبی صلی اللہ علیہ وسلم ما گندگایاں کہ واجہ منی گردن لگت کو۔ واب تہا ہمیں واب دیت۔ تو وتی واب وتی مردین کرا ذکر کو سکران ہے رضی اللہ عنہ۔ سکران اے سہیل برات ہیں۔ سہیل ہما صحابی ہیں کہ حدیبیہ توکا ہما صلاح کہ بیت، ہما صلاح نبشتہ کنوکے۔ انشاءاللہ غزوات کایاں بابت پدا بیان بیت۔ تو گوشی ما یہ بیان کو، گڑا منی مردہ گوشت سکرانا رضی اللہ عنہ، گوشی اشی معنی ہمشی کہ من وفات باں اور تو وہ واجہ سانگ کنے۔ اشی معنی ہمشی وابے۔ چیزی روچ نوست، پدا گوشی بی بیا واب دیت، ہنچو دوبارہ دگہ واب دیتی۔ تو آ واب ہمشہ کہ آسمان چے کہ استاری سست اور آ استار کہ ہستے منی سرا اتک و کپت۔ تو پدا وتی لوگ واجہ کرا ہمیں واب ذکر کو، آئی گوا اے واب اگاں تئی صحیح ہے، گڑا ہمشے کہ منی وفاتی ہوں جلدی بیت اور تئی سانگ بیت۔ تو ہمیں ڈولا بیت، ہمیں واب ڈولا، پدا ہمیں ڈولا بیت۔ سکران رضی اللہ تعالی عنہ کستے آ وفات بی مکہ اور پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے سانگ کو۔ سانگ ہے طریقہ چتو بی، وقت کہ بی بی خدیجہ وفات بی، واجہ ظاہر پریشان ء۔ ابو طالب واجہ ناکو کہ مستر مددگار ء، کفر حالت ء وفات بی، پدا کہ ہستیں بی بی خدیجہ وفات بی، تو اے پریشانی ہست مکہ ء تہا۔ تو بی بی خولہ رضی اللہ تعالی عنہا، خولہ بنت حکیم، واجہ گوشتے کہ تو پرچی سانگ نہ کنے، سانگے بکن، پرچی کہ آئی دید واجہ پریشان ہیں، لوگ توکا کسے کہ جنین مبیت، مردم پریشان بیت، تو پرچی سانگ نہ کنے، سانگ جنین چک ہوں ہاں، جنوزام ہوں ہستے۔ بی بی خولہ ہمیں مشورہ دا۔ جنین چکانی توکا عائشہ رضی اللہ عنہ اور جنوزامانی بی بی سودہ ہیں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، شر من راضی گا۔ گڑا واجہ گپ بو۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ کرا بی بی خولہ واجہ گپ بو کہ واجہ چو دلمانگے۔ واجہ ابوبکر رضی اللہ تعالی عنہ فرمائنت کہ عائشہ واسطہ مطعم بن عدی آئی ء وتی چکے بابت ء گپ آورتا۔ پیسرا آئی ء گپ آورتا، چو نہیں کہ وعدہ خلافی بی، پیسرا آئی گپ جواب ما چاراں چے اندازہ ہیں پدا گڑا۔ تو ابوبکر رضی اللہ تعالی عنہ پدا شوت مطعم بن عدی کرا ہمودا ہمیں بابت گپ جناں کہ بارے آہانی گپ چی آخری۔ گڑا آئی جنین ء گوشت کہ ما وتی چکا شمارا بدیں کہ شما ہمیں ڈولا یعنی صحابی و بے دین ہے، آنے حالا بے دین ہے۔ شما وتی پت پیرکی دین یلہ کتا، بے دین ہے، ما چکا ہمدا بدیں شما بے دین کنے تو۔ گڑا ابوبکر رضی اللہ تعالی عنہ ہمیں گپا چہ وش بی کہ شوگریں اچیں گپ جتے۔ گڑا ابوبکر رضی اللہ تعالی عنہ آ یلہ کتا۔ گڑا واجہ واسطہ ابوبکر رضی اللہ تعالی عنہ وش بیت اور آہانی نکاح بیت۔ ہمیں پیما سودہ رضی اللہ تعالی عنہ کرا گپ بھی برت، بی بی سودہ ہم راضی بیت، تو واجہ بی بی سودہ گوما ہم نکاح کو اور پدا سیر ہم کو۔ بی بی عائشہ گوما سیر نہ کتے، بی بی عائشہ سیر رندہ مدینہ بیت۔ رضی اللہ عنہ۔ بی بی سودہ عظیم انسان بیتا، یعنی سکیں بلاہیں پرہیزگار، عبادت گزار، خیرات کنوک، غریبانی مدد کنوک اور مہاجرہ، ہجرت کتا، ہجرت فضیلت، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہجرت ہر کس بکا، آئی درستیں پشت گناہ معاف با۔ یک ہجرتی آئی مکہ حبشہ شت، مکہ چہ حبشہ، دومی ہجرت، دوئیں ہجرتاں بی بی سودہ رضی اللہ عنہا گون بیتا ہجرت مدینہ ہوں رضی اللہ عنہا۔ آئی کرم، آئی سخاوت ہمیں ڈولائیں کہ واجہ عمر رضی اللہ تعالی عنہ یک برے سک باز درہم پیسہ راہ دا، ففرقتها على الفقراء كلها، یکیں ٹیما درستیں زر درہم غریبانی سرا خرچ کتا، ہمیں ڈولیں، یعنی خرچ کنوکے سخی بیتا۔ غزوہ خیبر توکا ہم گون بیتا، بی بی سودہ غزوہ خیبر تہا ہم گون بیتا۔ حج کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم حج کت، واجہ حج چنچو کن، چنچو برا حج کتا؟ یک بری حج کتا، جی ہو۔ تو ہمیں حجا واجہ نبی صلی اللہ علیہ وسلم درستیں لوگی گون تا۔ یہ حجا واجہ درستیں لوگی گون تا۔ حالانکہ جہاد واجہ نبی صلی اللہ علیہ وسلم شتا، گڑا واجہ لوگی نہ برتگنگو، قرعہ اندازی کتا، ہمائی نام درتکا، ہمائی برتگ۔ بلے حجا درستیں لوگی واجہ گون تا، بی بی سودہ رضی اللہ تعالی عنہا ہم گونا۔ اور بی بی سودہ برکتاں چہ یک برکتے ہمیش اللہ رب العالمین ہمیں مہربانی کو کہ مزدلفہ آیا، شپا مزدلفہ وپسا حاجی، پدا صحبا روچ در کے رندا دیم پہ منا برو۔ بلے بی بی سودہ رضی اللہ تعالی عنہ چونکہ زنڈیں جنیں آدمی آ، جانا پریں زنڈیں جنیں آدمی آ۔ تو بی بی سودہ آتک واجہ کرا کہ واجہ ما و کہ ہستے پشت کپے باندا ما شت نہ کناں۔ تو من اجازت دے ہنی ما رواں۔ گڑا واجہ اجازت دا شپ نیما کہ شما برے پیسرا، یعنی منا باندا تیں پیسرا شما برے، شما اجازت ہیں سنگا بجنے۔ چمو استا علماء فرمائنا ہر کس چہ عذری بیت، گڑا آ مثلاً جنینے، کماشے، آ پیسرا شت کاں۔ تو یہ آئیے برکات آنچے اللہ رب العالمین آئی آسانی کو دی حکم۔ ہمیں پیما بی بی سودہ بابت اللہ رب العالمین حجاب آیات نازل فرمائیں۔ بی بی سودہ رضی اللہ تعالی عنہا یک رندے درات شپیا روگ آیا مدینہ توکا، ہجرتا چہ بعد مدینہ، تو عمر رضی اللہ تعالی عنہ دیت۔ عمر گو کہ من ترا پجاہ کاراں، من ترا پجاہ کاراں۔ تو واجہ عمر رضی اللہ تعالی عنہ مقصد ہمشہ کہ اللہ جل جلالہ پردہ حکمہ نازل بکا۔ اور آئی تمنا ہمیش ات، بلکہ آئی ءَ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ہم گوشت کہ واجہ تو وتی لوگیاں پردہ ءِ حکم بدے۔ تو اللہ تعالی ہمے گپ واجہ عمر رضی اللہ تعالی عنہ دوست بیت تو اللہ تعالی قرآن مجید ءِ آیات نازل فرمائیں، یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین، کہ جنیں آدماں، بیبیاں بگوش کہ پردہ بکنیت اور ہمے پیما مسلمانانی درستیں جنیں آدم کہ آ پردہ بکناں۔ بی بی سودا رضی اللہ تعالی عنہ دل ءِ صافی ءَ بچارت کہ وتی چونکہ کماشیں جنیں آدمیا اور آخری ٹیم ءَ تو بی بی ءَ وتی باریک کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ بہر کتگاں، شپ ہر درستیں جنینانی سرا بہر کتگاں، تقسیم کتا، عدل و انصاف کتا، گڑا وتی شپ ءِ حصہ کئے دا؟ بی بی عائشہ۔ حالانکہ چو باز کم جنیں آدم کناں، بلے اے آہانی تقوی، آہانی پرہیزگاری، آہانی دل صافی اے ہستیں۔ وتی بہر انچو کہ صحیح بخاری تہا ہستیں، وتی بہر دات بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا، کہ واجہ منی باریگا تو بی بی عائشہ ءِ کرا بروت، پرچی کہ آئی زانت کہ واجہ بی بی عائشہ سک دوست ہے، بلکہ واجہ چماں چہ گیشتر راضی بی، واجہ رضا آہانی مقصود بیتا۔ 54 ہجرت ءَ بی بی رضی اللہ عنہا وفات بی۔ بی بی سودا 54 ہجری ءَ وفات بی۔ تو مدینہ ءِ بقیع قبرستان ءَ اے قبر ایں۔ دومی جنیں آدم کہ مرچی ما انشاءاللہ اے بارہ گپ کنیں، آ بی بی عائشہ رضی اللہ عنہا۔ تو بی بی سودا واجہ چک بیت، چک ہستا؟ چک نیستا۔ ہاں، اے گپ مشورہ یاد کنگی ہر وقت کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ درستیں چک کیا بیتگا؟ دگہ درستیں جنیناں چک نہ بیتگی۔ درستیں چک واجہ بی بی خدیجہ بیتگا۔ تو چدا چہ معلوم ہے کہ سودا رضی اللہ تعالی عنہا چک نہ بیتا واجہ ہوں۔